خيرن سان. ڇا؟ هاڻي ڪنهن جو سيٺ آهي؟ توهان جو سيٺ آهي؟ پوء وڙهو ڇو ٿا توهان؟ اسان غريبن سان وڙهو ڇو ٿا؟ توهان داٻا پيا ڏيو اسان کي. اسان جو سيٺ آهي. اسان جو ته آهي نه. داٻو ڏنئي مون کي؟ نه نه پيار سان ٺيڪ ٿا سمجهان. اڇا. توکي پيار ۽ داٻي ٿو ڳالهائي ته کاوڻ. ڪوڙ ٿو ڳالهائي نه. سلام ٿا چون توهان کي. ڪير؟ آڊينس ڏسن ٿا توهان کي سلام ٿا چون. وعليڪم سلام ڇا حال آ ٺيڪ آهيو؟ اسان جو جهيڙو پيو هلندو آ. اهو پيار وارو جهيڙو آ. پيار وارو جهيڙو آ. اهو هميشه رهندو قائم. اسان هتي ڪم ڪندا آهيون پر هڪڙي فيملي وانگي ڪم ڪندا آهيون سو اهي مذاق مستي هلندو رهي مذاق هيو ڪوئي اهڙو سيريس نه هيو توهان سيريس سمجهو ٻاهر به مذاق هيو. ها ٻاهر به مذاق هيو. سينن ۾ اسان وڙهندا رهندا آهيون پر هونء ريئل ۾ نه. ريئل ۾ ته اسان هاڻي ڏٺو اسان سين ۾ مون چيو ته جيترو تو سان پيار هو ان کان وڌيڪ نفرت آهي پر هينئر گڏ ويٺا آهيون. اسان هوڏي وڙهي آيا آهيون. هي پارٽي چينج ڪري وئي نه. پارٽي چينج ڪئي. ها پارٽي چينج ڪري وئي. ڪيئن وري؟ مطلب هن جي محبت جيڪي آهي نه ٻئي پاسي ڪنورٽ ٿي وئي. رستو ٿورو چينج ٿي ويو. يو ٽرن وٺي ورتو. عمران خان جي پارٽي جي آ. نه نه آئون بس هينئر ٻڌايان نٿي ڪهڙي پارٽي جي آ. هلو هلا مالڪا بهرحال مان شادي ٿيڻ نه ڏيندومانس. ها هي ڏسو نه مون سان گند ٿو ڪري منهنجي شادي روڪي نه ڇڏي. اها غلط ڳالهه آهي. هاڻ رائيٽر لکيو آ. ڇا لکيو اٿس؟ رائيٽر لکيو آ ته هي شادي ڪندي ٻئي پاسي مير ٿيڻ نه ڏيندو. اڇا. وچ ۾ جيڪو آ سو اچي گفلو ڪندس. اهو غلط. شادي روڪي ڇڏيندو منهنجي. ائين ڪرڻ نه گهرجي. نه پر اهو ڪيئن ٿيو ڇا ٿي پلاننگ ڇا آهي؟ ڀئي ڏسو نه توهان سان شادي ٿي پئي ته منهنجي ڀاء روڪرائي ڇڏي توهان جي ٻئي ڪٿي شادي ڪرائي ڇڏي هاڻي جڏهن منهنجي شادي ٿئي ٿي ته توهان به نٿا مون کي برداشت ڪيو ٻي به شادي روڪي ٿا ڇڏيو. ساڙ ۾. جيلس پيا ٿين. توهان جا الاهي فين به توهان کي ڏسندا آهن توهان کي سلام به چوندا آهن. وعليڪم السلام. توهان جا الاهي جيڪي سو دل سان مداح آهن جيڪي توهان کي توهان جي جهلڪ ڏسڻ جي لاء ويٺا هوندا آهن موبائل تي يا ٽي وي تي. ها هينئر ته جام ڪلوز ڏسي سگهو ٿا هينئر اسان کي. سلام جو جواب ڏيو. سلامن جا جواب به ڏنا ۽ مهربانيون به ڪنداسين جو اسان سان فين ايتري محبت ڪرن ٿا. ها بلڪل وڏي مهرباني. آپا به ماشاءالله موسٽ سينئر ايڪٽريس آهي ۽ آپا توهان جا به سلام ملندا آهن سلام جو وعليڪم السلام هو ته نٿا ملي سگهون نه ته نٿا ڏسي سگهون يا سامهون نٿا اچي سگهون پري پري کان سلام جو جواب ملي وڃي ته خوش ٿي ويندا. مهرباني توهان جي توهان اسان کي ڏسو ٿا توهان جا لک قرب الله سائين توهان کي خوش رکندو آباد رکندو اسان آهيون جيڪو به آهيون توهان جي ڪري ئي آهيون. بلڪل ائين ئي آهي هينئر اسان ليمي بچل جي سيٽ تي بيٺا آهيون. سيٽ تي بيٺا آهيون. ٻه سين ٻاهر ڪري آيا آهيون. وڌيڪ هاڻي هتي انڊور جيڪي سين ٿيندا. ڪيڏانهن وئي؟ مان هيا هيا. هيا هيا. تان وري معنيٰ اتان سجاول جي گهر جا واپس هيڏي اچي ويا. ها اسان ليمو وٺي آيا نه واپس. ليمو وٺي آيا. ٺاهه ٿي ويو مطلب. ٺاهه ٿي ويو. صحيح صحيح صحيح. رائيٽر سان ڳالهايو ئي ناهي اسان جا پاڻ لکبا. بابا هاڻي جيڪو لکندا اسان سين ڪرڻ لاء تيار آهيون ٻڌي مير صاحب بچل پر مان اهو ٿو چوان ته جيڪو به ڪجهه لکن ٿا اهو ڪيئن معنيٰ؟ ڪيئن معنيٰ؟ معنيٰ لکن ٿا ڪيئن معنيٰ؟ ها ڪيئن معنيٰ؟ سين پوء لکجن ٿا اهو ڪيئن معنيٰ؟ ته پوء توهان جو به رائيٽر سان هوندي لنڪ ڳالهائڻ جي. ڪيئن نه منهنجو پيء آ مان ڪونه ڳالهائيندو آهيان جيڪو لکندو آکيو. بابا رائيٽر جو ڪنهن سان ڪو لنڪ نه آهي ان کي جيڪي به ڊرامي جي جيڪي سچويشن سمجهه ۾ ايندي آهي نه مطلب ڪٿي ٽرن ڏجي اسٽوري کي ڪٿي ڪٿان ڪيئن موڙ اچي ڪٿي سسپينس ڪريئيٽ ڪجي ان حساب سان ٿو ڪري. هاڻ معنيٰ الائي بابا جو توهان کي جو توهان او بابا ڀوڳ ڪيو مذاق ڪيو. ظاهري ڳالهه آهي ٿورو معنيٰ شوٽنگ هلي ٿي ظاهري ڳالهه آهي ته معنيٰ ڪم به هلندو. ظاهري ڳالهه آهي. ظاهري ڳالهه آهي. ظاهري ڳالهه آهي اهو رڪارڊنگ هلي ٿي ته ظاهري ڳالهه آهي نه ظاهري ڳالهه آهي ته معنيٰ هاڻي رڪارڊنگ هلي ٿي. ظاهري ڳالهه آهي جيڪو اسان جو رائيٽر صاحب آهي اهو لکندو ظاهري ڳالهه آهي پوء اسان ان سين کي جيڪو سو ظاهري ڳالهه آهي ان حساب سان ظاهري ڳالهه آهي سين ڪنداسين نه ها پر ظاهري ڳالهه آهي جڏهن سين لکبو ته اهو ٿيندو نه شوٽ ۽ ظاهري ڳالهه آهي اسٽوري کي موڙ ڏبو آهي ظاهري ڳالهه آهي اهو ته سڀ پوء اسٽوري کي موڙ ڏبو ته اها اسٽوري وري ٽرن کائيندي سسپينس ڪريئيٽ ٿيندو ظاهري ڳالهه آهي وڏا بابا پوء اهو ڪم ائين هلندو نه ظاهري ڳالهه آهي ان کي ڊرامي کي اڳيان هلائڻ لاء ڪجهه ايونٽس ظاهري ڳالهه آهي. ڪجهه ايونٽس ڏبا ظاهري ڳالهه آهي ڪجهه وري جيڪو آهي سو ان ۾ سسپينس ڏبا ظاهري ڳالهه آهي. اهو ڪيئن معنيٰ؟ اهو معنيٰ ظاهري ڳالهه آهي اهو ڪيئن معنيٰ ائين ٿيندو آهي اسٽوري ۾ هر رائيٽر ائين جيڪو سو اسٽورين کي موڙ ڏيندا آهن تاڪي ڊرامو بهتر کان بهتر ٿي وڃي ظاهري ڳالهه آهي بهتر ڪرڻ جي لاء ظاهري ڳالهه آهي ان کي موڙ ڏيڻا پوندا آهن ظاهري ڳالهه آهي. بس جيڪو ظاهري ڳالهه آهي ابا ظاهري ڳالهه آهي ٻيو نه گهڻو ٿي ويو گهڻو ظاهري ڳالهه آهي ظاهري ڳالهه آهي پوء هاڻ ظاهري ڳالهه آهي سڀ ڀڄي ويا آئون بچيو ظاهري ڳالهه آهي هاڻ مون کي وڃڻ گهرجي ظاهري ڳالهه آهي. ظاهري ڳالهه آهي وڏو بور.